Yaşar Video Production. Haramın payıze devran elşat veran belki guze devran elşat veran belki guze devran elşat şilgiri kufyan bize devran elşat şilgiri kufyan bize devran elşat devranem devrane devran elşat Gondim ev divane yar kalı kat devranem devrane devran elşat Gondim ev divane yar kalı kane Havale, havale Serkan. Serkan Ramazan, Serkan Taçma, Tadım Gömende. 5 milyon kere diyor, sıra var, eskere başı, sıra var, eşkodar ya. برای هنوک هنوک رمضان سرخات را شما تا سرگوانده ساتنی که ندیاری سرا برزگی باشیم باوه سوایی سرخات تا سرگوانده یا برای حجیم خیر هاتنا تبایی میفنان ساتنی که ندیاری سرا برزگی باشیم آمه سوایی برای صبری سرخات تا سرگوانده یا برای حجیم ساتنی که ندیاری سرا برزگی باشیم براسلوای هشان هشمدینه من راستن سرقات سرقامت یا برای حجی سلامت یا تمامی میفنان ساتنی که ندیاری سلام رزقی خوشی برای حجی میبانه ترما کتر سرقات را سرقامت سری بینه قامته که خوشیا برای رمضان ساتنی که ندیاری کلیس باز خیلی خوشی دوباره برای حجی میبانه ترما کتر سرخات را بتینا درینا که خوشیا خانه رمضان دو ساعت دیگه که ندیاری سلام رزقی خوشین برای لزگی لزگین حاکم سرخات را سرگمت یا برای حجین سرخات را جمعتات گمده که خوشیا خانه رمضان ساعت دیگه که ندیاری سلام رزقی خوشین برای اینس اینس احمد سرخات را سرگمت یا برای حجین ساعت دیگه که ندیاری سلام رزقی خوشین برای احسان احسان زیر گل سرقات و سرگامت یا برای حجین ساتنی که ندیاری سلام رز خیلی باشی عمل تمر سرقات و سرگامت یا برای حجین تبقش یا خاله رمضان ساتنی که ندیاری گلش باش بدر یا خاله عمر Van evirim nehare devran elşat Haramım nehare devran elşat Veran belki nare devran elşat Veran belki nare devran elşat Şilgiri kufyan yare devran elşat Şilgiri kufyan yare devran elşat Devranem devrane devran elşat Devranem devrane devran elşat Gondimem divane yar kalı kar Gondimem divane yar kalı kar Oho! Yalla! سلام ریش و دریا مختار علی آمه سوایی سرقات و سرگامت یا برای حجین سلامت یا تبایی میفنان ساتنی که ندیاری سلام رزقی خوشی سلام ریش و دریا محمد عبدم سرقات و سرگامت یا برای حجین سلامت یا بتینا میفنان ساتنی که ندیاری سلام رزقی خوشی. برای محمد صالح خاله سوایی محمد صالح خاله Benzeyrek didli bir nara Benzeyrek didli bir nara برای احسان احسان زرنگی سرخات و سرگامت یا برای حجیم سرخات را تمایم میفنان ساتنی که ندیاری گلس فضاداری یا برای احسان خاله سوایی برای شمسدین سرخات را سرگامت یا برای حجیم سرخات را بتینا میفنان ساتنی که ندیاری گلس فضاداری خوشی برای حجیم حجی رمضان سرخات را سرگامت یا برای حجی که خوشی خاله رمضان. Sadunê kene diyarî gelê spas xêrê xweşî Xanê Fethî. Bira Savayî serxata sergovendîya birê Heçî. Serxatra bitûna Dêrhînyan. Sadunê kene diyarî sira birêz xêrê xweşî. Bira Savayê hêja. Birayê Necmedî, Necmedînê Mela Resûl. Serxatra sergovendîya birê Heçî. Serxatra bitûna Dêrhînyan. Sadunê kene diyarî gelê spas xêrê xweşî. Zavayê Nazdar. Serxatra sergovendîya birê Heçî. Serxatra serî binê govendê tevayê mêvanan Sadunê kene diyarî gelê spas xêrê xweşî birayê Orhan, Orhanê Xalidê Îsa. Serxatra sergovendîya birê Hecî kêfxweşa Xalê Remezan. Sadunê kene diyarî sira birêz xêrê xweşî. Aha Şuy megan yegan yazeri At megan yegan yazeri Şuy megan yegan yazeri At megan yegan yazeri Bezerek dizli birilere Bezerek dizli birilere Ez şöyle şu pazara Ez hadım şu pazara Belê hevalê devran devranê Mirenî serxatra hevalê Serdar. 5 milyon gele diyarî sıra birêz xêrê xweşî hevalê Serdar. Serxatra hevalê devran. 5 milyon gele diyarî sıra birêz xêrê xweşî. Meta Savayî. Ji xala Yıldız serxatra kêfxweşiya birayê xwe çavê bikustavan. Sadunê gele diyarî sıra birêz xêrê xweşî. Ramazanê Ramazanê Nehmet. Serxatra sergovendiya birayê Hecî kêfxweşiya xalê Ramazan. Sadunê gele diyarî sıra birêz xêrê xweşî. Sıra birêz bo diyariya Partî Çebeşxanê. Xalê Qedrî serxatra sergovendiya birayê Hecî kêfxweşiya Xalê Ramazan serxatra bitîna dêhîniya. Sadunê gele diyarî sıra birêz. Xalê Şangîr, Cangîr, Xalê Cangîr, Cangîrê Hecî Emer. Serxatra sergovendiya birayê Hecî kêfxweşiya Xalê Ramazan. Sadunê gele diyarî sıra birêz xêrê xweşî. Azizê Egîd. Serxatra sergovendiya birayê Hecî. 5 milyon gele diyarî sıra birêz xêrê xweşî. Hevalê Cemîl, Cemîlê Fethî. Serxatra Cemaat Dubgovendê 100 milyon gele diyarî sıra birêz xêrê xweşî. Korucu başıya Dêrahînê birayê Mesûd. Serxatra sergovendiya birayê Hecî kêfxweşiya Xalê Ramazan. Serxatra bitûna Dêrhînyan. 200 milyon gele diyarî gelê spas diyariya birayê Mesûd. Tekinê Mehmet. Serxatra sergovendiya birayê Hecî. 5 milyon gele diyarî gelê spas diyariya hevalê Tekin. Mehmetê Adım. Serxatra sergovendiya birayê Hecî. 100 milyon gele diyarî gelê spas diyariya birayê Mehmet. Vay can, vay can, govenda bu kuslama. Her govende. Şoşini bir gal, hal hal roje. Şoşini bir gal, hal hal roje. Şerrimin dişe, dülbaki roje. Şerrimin dişe, dülbaki roje. Didmere şavreş, dam içine roje. Didmere şavreş, em içine roje. Şerrimin dişe, dülbaki roje. Şerrimin dişe, dülbaki roje. Here şah, here şah. Bere selam reis godariya havale berxadan. Berxadan. Serxweda çavê bikin saman. Sazınê kene diyarî gelê spas bo derya hevalê berxwedan. Belê mamê Sabayî Birayê Sabrî Serxata Sergovendya Birayê Silêman Silêmanê Mehmet Sadminê gele diyarî gelê spas xêrê xweşî Birayê Ehsan Ehsanê Zêrikê Serxata Sergovendya Birayê Silêman Sadminê gele diyarî gelê spas xêrê xweşî Birayê Merdan Serxata Sergovendya mamê xwe 50 milyon gele diyarî gelê spas xêrê xweşî. Birayê Seîd Seîdê Mihemed Serxweda Sergovendiya Xalê xwe Silêman Şavê bi gozava 100 milyon diyarî girê ji bo dêre Seîd Meryem Xwedê Şava Birayê Casim Casimê Hesen Serxweda Sergovendiya Silêman Kêfxweşa Birayê Ramazan Serwdê Wendê 100 milyon diyarî girê ji bo dêre Meryem Xwedê Şava. Sıra Darya İbrahim Şahin Serxatra Sergovendiya Xezîrê xwe Selametiya mêvanan Sadminê gele diyarî gelê spas xêrê xweşî Hevalê Engîn Engînê Egît Temerê Emerê Temer Serxatra Sergovendiya Birê Silêman Sadminê gele diyarî silam rêz xêrê xweşî Mamê Cemîl Mamê Cemîl Serxatra Sergovendiya Birayê xwe Serxatra Kêfxweşa Xalê Ramazan Sadminê gele diyarî silam rêz xêrê xweşî Mamê Şangîr Şangîrê Hecî Emer Serxatra Sergovendiya Birayê Silêman Kêfxweşa Xalê Ramazan Sadminê gele diyarî gelê spas xêrê xweşî Özgürê Şemsedîn Serxatra her du çavên Samayî 5 milyon gele diyarî silam rêz xêrê xweşî Selam rêz Bacarya Birê Ebdulhadî Ebdulhadî Mamê Ebdulaziz Serxatra Sergovendiya Samayê xwe Kêfxweşiya xalê xwe Sadminê gele diyarî gelê spas xêrê xweşî. Daskolata Sabayı Kuşka Muazzez Serxweda Govenda Bukuzava Xêratına tava mevana 5 milyon diyarî girê ji bo diyara malê ava ser Şava Hevalê Birayê Savayê hevalê Faruk Serxweda Şavê Bukuzava Serwdê Bandê 100 milyon diyarî girê ji bo diyara malê ava ser Şava. Hevalê Xeyaz Xeyazê Ehsanê Cidî Serxweda çavê Bukul Saman Serî binê Govendê Sadminê gele diyarî silav rêz xêrê xweşî 33 Mersin Kantonî salonê Serxweda çavê Bukul Saman Serxweda serî binê Govendê 5 milyon gele diyarî silav rêz xêrê xweşî Silav rêz bo derya İbrahimê Şahîn Serxweda Sergovendiya Xezûrê xwe 100 milyon gele diyarî gelê spas bo derya İbrahimê Şahîn Silav rêz bo derya Amê Cangîr Cangîrê Hecî Emer Serxweda Sergovendiya Birayê Silêman Çavê Bukul Saman 100 milyon gele diyarî silav rêz xêrê xweşî 33 Mersin Tantoni Serxweda Kêfxweşiya Xalê Ramazan 5 milyon gele diyarî silav rêz xêrê xweşî. Birayê Sefi Silêman Menayif Serxweda Kêfxweşa Mamê Ramazan Şavê Bukuzava. 100 milyon دیاری گرش و دیار مالی آمازد شما. برای یلماز امام جانگیر سرخات را سرگومندیا امام خواه سلیمان 5 میلیون کنندی های اسلام رزق خیلی خوشی. برای اسلام محمد سرخات را سرگومندیا برای خواه کف خوشی خاله رمضان 100 میلیون کنندی های گلس مجبور دریا برای اسلام. برای بهدین امام محمد سرخطا گماندا بکساما خیراتنا توامی بالا 100 میلیون دیاری گرش و دیار مالی آمازد شما. برای فکت حاج حسن سرخات را سرگومندیا برای سلیمان کف خوشی خاله رمضان 100 milyon kene diyarı sınav rezkeri başı 33 Mersin Tantuni salonu serhata çavi bu zaman 5 milyon kene diyarı sınav rezkeri başı. Cumhuri Halil Şugude kirer serhata çavi bu zaman 5 milyon kene diyarı sınav rezkeri başı. 5 milyon kene diyarı geles bacba derya bre Casım برای اورهان ساله سرقات و سرگوندیان برای سلیمان و جمع حتاوی 5 میلیون که ندیاری گلس واجب داری حواله اورهان. برای عمل تمر سرقات و سرگوندیان برای سلیمان که خوشا برای رمضان سلامت گوندی 100 میلیون دیاری گیره شو دیار مالی آبادر شو یلا آها چی. سلام برایش با دریا امام سوایی مختارانی سرقات و سرگوندیان برای سلیمان سرقات و چاوه بکو سوان 100 میلیون که ندیاری سلام برای خوشی. وای جان وای جان یعنی که جان افکر جینب دوات دا. برای مسجد خاله سلیمان سرقات و سرگوندی سلیمان که خوشا ما بخیر رمضان 100 میلیون دیاری گیره شو دیار مالی آبادر شو آها. بله حال مردان سرخات و سرگومدی امام خواه و جمعه تاوین 100 میلیون که ندیاری سلام رزقه خوشی شما مستجام هره خوشگاه نازلی سرخات و سرگوندی آبا بخیر شاده بکن تا سر میلیون غنده 200 میلیون دیاری گیره شو دیار خوشگاه نازلی مالی آبادر شو آها. Esto zemmelta, zemmel kodinosta, zemmel esto zemmelta, zemmel. Aha. Esto zemmelta, zemmel kodinosta, zemmel esto zemmelta, zemmel kurkodino. Oho, oho. بله سلام رئیس و داریا برای امیزه نیردین سرخات را سرگومدیا مام شانگیر سرخات را هر دو چام امام اسلامایی 100 میلیون که ندیاری سلام رزقه خوشی احوال اورهان سرخات را سرگومدیا مام خواهم 100 میلیون که ندیاری گلس واجب داریا احوال اورهان احوال سیفدین محمود سرخات را سرگومدیا امام شانگیر 100 میلیون که ندیاری سلام رزقه خوشی ابراهیم مسعود سرخات را سرگومدیا امام خوشی جانگیر 100 میلیون که ندیاری گلس واجب داریا ابراهیم مسعود اول روشن رشید حاجی سرخات را سرگومدیا امام جانگیر 100 میلیون که ندیاری سلام رزقه خوشی حال عگید عبد سرخات را سرگومدیا امام جانگیر 100 میلیون که ندیاری گلس واجب خوشی سلام رش با داریا حجی امر سرخات را سرگومدیا برای خوام 100 میلیون که ندیاری سلام رزقه خوشی یه ماسه سفر سرخات را سرگومدیا امام جانگیر 100 میلیون که ندیاری سلام رزقه خوشی سلام رئیس با داریا برای نیردین لزگین سرخات را سرگومدیا خانه خوام 5 میلیون که ندیاری سلام رزقه خوشی سلام رئیس با داریا برای یلما سرخات را سرگومدیا پا بخوام 100 میلیون که ندیاری گلس باج با داریا برای یلماس. اول فراد عزیز سرخات را سرگومدیا ما می‌خوام 5 میلیون که ندیاری سلام رزقه خوشی. Hevalê Eyhan Serxata sergometiya mamê xwe Sazminên gelek diyarê Ebasê Hacî Serxata sergometiya mamê Cangî Sazminên gelek diyarî Silav rêzxê xweşî Îsibê Naîf Serxata sergometiya mamê Cangîr Sazminên gelek diyarî Silav rêzxê xweşî Başkan Şefî Serxata sergometiya mamê Cangîr Sazminên gelek diyarî Silav rêzxê xweşî Mesut Koca Serxata sergometiya mamê xwe Sazminên gelek diyarî Silav rêzxê xweşî Hevalê Tufan Tüfanê Nuredîn Serxata sergometiya mamê Cangîr Sazminên gelek diyarî Silav rêzxê xweşî Selam reis bo derya bavê bike Serxata serî binê govendê tevayê mêvana ji nêzîk Du sal milyon kene diyarî Selam reis xêrî xweşî Selam reis bo derya mamê Hecî Serxata sergovendiya birayê xwe Serxata kefxweşa xwedê Ramazan sal milyon kene diyarî Selam reis. برای خلیل احمد چرا جلو سرخطا سرگوانجا خاله جانگیر جاوه بگذوا 100 میلیون دیاری گره شد دیارم علی آبا. برای صادق خاله ایسف سرخطا سرگوانجا خاله جانگیر جاوه بگذوا 100 میلیون دیاری گره شد دیارم علی آبا. در شما برای مسعود سلیمان سرخطا سرگوانجا خاله جانگیر 100 میلیون دیاری گره شد دیارم علی آبا. در شما برای نوردین حجم سرخطا سرگوانجا خاله جانگیر شابه بگذوا 100 میلیون دیاری گره شد دیارم علی آبا. برای نجمدی برزاوا خاله زوایی سرخطا سرگوانجا خاله جانگیر شابه بگذوا سرونه گنده 200 میلیون دیاری گره شد دیارم علی آبا. در شما برای رمضان بدای همه سرخطا سرگوانجا مامه جانگیر هر دو شابه بگذوان 100 میلیون کنه دیاری سلام رزقی خوشیم سلام ریش با دریا خالتا سوای خوشگاه زکیه سرخطا چاوه بگو سوان سلامت یا توای میمانان 100 میلیون کنه دیاری سلام رزقی خوشی هره شو های های اشتا جنتا جنة قادر اشتا جنة اشتا جنتا جنة قادر اشتا جنة اشتا جنتا جنة قادر اشتا جنة اشتا جنتا جنة قادر اشتا جنة. برای علی محمد جانگیر سرخطا سرگوانده خاله جانگیر شابه بگذوا سرم نگانده 100 میلیون دیاری گره شد دیارم علی آبا. در شما Özgür Şemsedin Serxata sergometiya Mame Cangir çave بگو 100 میلیون کنه دیاری سلام رزقی خوشی سوای ناستار Serxata sergometiya Mame Cangir خیر هاتنا خزیر خواه و خستا خواه خیر هاتنا توای میفانان 200 میلیون کنه دیاری سلام رزقی خوشی برای اورهان ساله سرخطا سرگومetiya مامه خواه 100 میلیون کنه دیاری گلش باش با داریا برای اورهان مسعود خوشم سرخطا سرگومetiya مامه خواه 100 میلیون کنه دیاری گلش باش با داریا مسعود خوشم سلام ریش با داریا مامه جانگیر حجم سرگومetiya هشام 200 میلیون کنه دیاری سرخطا بتینا میفانا که خوشیا خاله رمضان گلش باش با داریا مامه جانگیر. برای برخالان ساله سرخطا سلام نگانده شاوه بگذوا خیراتنا توای میفانا 100 میلیون دیاری گره شد دیارم علی آبا. در شما عاشقی بجنا دمه قادر اشتا دمه عاشقی بجنا دمه گر قادر اشتا زمه اشتا زمه تا زمه قادر اشتا زمه اشتا زمه تا زمه گر قادر اشتا زمه. برای یلمز سرخطا سرگومetiya مامه خواه 100 میلیون کنه دیاری گلش باز خیلی خوشید برای فرید حج حسن سرخطا سرگومetiya مامه جانگیر 100 میلیون کنه دیاری گلش باز خیلی خوشید برای افسانه زرینگه سرخطا سرگومetiya مامه جانگیر سرخطا بتینا میفانان 100 میلیون کنه دیاری گلش باز خیلی خوشید برای مسعود خروج باشه دراهینه. سرخطا سرگومدیا امه جانگی سرخطا که خشیا خاله رمضان حضیرا درینیان 200 میلیون که ندیاری گرس با سر بشی برای حجی رمضان سرخطا سرگومدیا امه جانگی که خشیا خاله رمضان 100 میلیون که ندیاری گرس با خیلی خوشی برای مجید امام عیسی سرخطا سرگومدیا امه جانگی كيف خشوا رمضان 100 میلیون که ندیاری گلس مجبور داری برای مجید. بله خوشگاه خانم سرخطا سرگوبندی برای خاله جانگیر شاوه بگذار با 100 میلیون دیاری که شو دیره خوشگاه خانم ماله با شما. اول ابراهیم شاهین سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری گلس با سر بشی برای محمدی جانگیر سرخطا سرگوبندی امام خواهی جانگیر 100 میلیون که ندیاری گریس باز خیلی خوشی برای ملانه امام صالح سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری گریس باز با داریا برای ملانم برای بکن گرد حج حسن سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری گریس باز خیلی خوشی برای یلماز سرخطا سرگوبندی امام خواه شاوه بگذار با 100 میلیون دیاری که شو دیاره مالی آقا برای صادق خاله یوسف سرخطا سرگوبندی امام خجانی شاوه بگذار با 100 میلیون 100 میلیون دیاری که شو دیاره مالی آقا سلام علیکم بوداریا صادق یوسف سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری که اسمت خیلی خوشی برای اورهان صالح سرخطا سرگوبندی امام خواه 100 میلیون که ندیاری گل سپاس خیلی خوشیم برای عبدالهادی امام عبدالعزیز سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری گل سپاس خیلی خوشیم امام صفایی برای صبری سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری گل سپاس خیلی خوشیم اول ترگوت دوستا سرخطا سرگوبندی امام جانگیر سرخطا سری بینگومنده تبای میبانان 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی سلام رئیس بداری مسعود خواجم سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی برای محمد امام جانگیر سرخطا سرگوبندی خاله جانگیر شاوه بگذار با 100 میلیون دیاری که گریس باز برای مولانا خاله ساده سرخطا سرگوبندی خاله جانگیر شاوه بگذار با 100 میلیون دیاری که جو دیار مال آباد. برای ارگین احمد سرخطا که خوشیان خاله خی رمضان 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی عقیده عزیز عقیده عبد سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی سلام رئیس بوداری باش خان کمال سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی برای حجی میوان ترماکیتر سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی امام سوای خاله صالح سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی رمضان خالد سرخطا سرگوبندی امام جانگیر 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. سری بینه گمده تمای میبانان 100 میلیون که ندیاری گلس باز خیلی خوشیم سلام رئیس بوداری عمر ترگوت سرخطا سردار و عیاله و 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشیم سلام رئیس بوداری مختار احیان سرخطا امام جانگیری و جمعه حتاوی سرخطا کف خوشیا خاله رمضان 100 میلیون که ندیاری گلس باز خیلی خوشیم برای مسعود. Qesidê Xanê Ehmed serxata sergovendiya bavê xwe kevxeşiya malxala xwe satniyên kene diyarî gelek spas bo diyariya birê Mesut Kurucu başê Dêra Hînê. Birayê Çetîn Çetînê Mihemed serxata sergovendiya Xalê Ehmed kevxeşiya Xalê Ramazan satniyên kene diyarî gelek spas bo diyariya birê Çetîn. Birayê Hecî Hecî Ramazan serxata sergovendiya Xalê Ehmed kevxeşiya Xalê Ramazan satniyên kene diyarî gelek spas xêrê xweşî. Hevalê Ferhad Ferhadê Xalê Ehmed serxata sergomaniya bavê xwe kêfxweşiya Xalê xwe satniyên kene diyarî gelek spas bo deriya hevalê Ferhad. برای فرهاد سرخط سرگومند آوا بخواد شاوه بکوزاوا 100 میلیون دیاری گریش و دیر فرهاد مالی آوا کد شوا. Hevalê Müsayê Emer serxata kêfxweşiya mamê xwe çavê bikuzawan satniyên kene diyarî gelek spas bo deriya heval. برای مسعود سرخط سرگومند آوا بخواد شاوه بکوزاوا سرونگان 100 میلیون دیاری گریش و دیر مسعود مالی آوا کد شوا. آها یلا. بله سلام ریش و دریا برای ادریس احمد عیسی سرخاتا سرگومد یا بابه خواه کف خوشی یا خاله خواه 300 میلیون که ندیاری سلام ریش خیلی خوشی سلام ریش و دریا رمضان فده امر خیر هاتنا بابه بکه و دایکا بکه 100 میلیون که ندیاری سلام ریش خیلی خوشی هره حیران شان. Nazlı konuşlarımı, şirin olun, ha şirin olun. Nazlı konuşlarımı, şirin olun, delal yolun. Şirin, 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 şirin olun, ha şirin olun. Şirin olun, delal yolun. Şirin olun, ha şirin olun. Şirin olun, oh. بله هماره خیاس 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 احسان جدی سرخات و سرگمندیا خاله احمد 100 میلیون که ندیاری سلام سر خوشی سلام ریش باداریا فاتی شباشخانه خاله قدی سرخات و سرگمندیا خاله احمد که خوشی خاله رمضان حسین و در اینیان 100 میلیون که ندیاری سلام سر خوشی. آها یلا. خاله احمد گومده فرک خاله احمد سرگومد یا ایشا. Kani kan dünyamali ay verne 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 kani kan dünyamali verne go verne esmer tavşinem Tanrı biran hay verne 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 tavşinem Tanrı biran verne go verne esmer hay verne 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 go verne esmer hay verne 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 din Allah. بله سلام ریش با دریا اوزان مریم میوان ترما بره سلام ریش با دریا سرح مختار سرخاتا چاوه بکو سامان سلامت یا میوانان 100 میلیون که ندیاری سلام ریش خیلی خوشی دوباره سرح مختار. Serxata çavê bikuzavan 100 milyon kene diyarî sıra rêzgerê xweşîn. Here vale roşat here. Ha ha ha. يلا بشي اها. بله سلام ریش با دریا بره احسان. سرخات سرگومندی آقای احمد. سرخات سری بینه گومنده سلامت یا به توی نادر هینیان. 200 میلیون که ندیاری گل اسفاج با دریا برای احسان خیر خوشیم. سرگومندی ها هجا سرخات که خوشی آمان خزمان فهم. سلامت یا میوانان. 100 میلیون که ندیاری گل اسفاج. هره مامستا هره شو. Vay legine le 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 mallamine vay vay ay le legine le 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 emremine vay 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 legine le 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 mallamine vay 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 legine le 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 emremine vay vay. هره شو. Reşrihanım le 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 avlülü vay vay Reşrihanım le le avlülü vay vay Ben bravuşum le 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 günnevtini vay vay Ve bravuşum le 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 günnevtini vay vay Ay le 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 vay lekine le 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 mallamını vay vay Ay lekinem le le emrimini vay vay. بله سلام ریش با دریا مظلومی جردینی من احیا سرخات را سرگومندی آخان احمد چاوه بکو سامان 100 میلیون که ندیاری سلام ریش با دریا همه مظلوم. وی جان وی جان وی جان هره. بله سلام ریش با دریا امام تمر تمر شاکر سرخات را سرگومندی آخان احمد سرخات را کف خشیا خانه رمضان چاوه بکو سامان 200 میلیون که ندیاری سلام ریز خیلی خوشیم. يلا بشي. بله هلبسته دیاری برای احسانه و جماعتاوی هیویدارم بدلی وده. Aha. Vay vay Singi gevri le le şivam kanı vay vay Singi çane le le şivam kanı vay vay Ay vay vay le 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 vay lekinem le le emremine vay vay Ay lekinem le le mallamne vay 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 vay. رمضان بدای عمر سرخات را برای احسان و عیاله و 100 میلیون که ندیاری سلام ریز خیلی خوشی. بله برای احسان احسان زرینگر سرخات را سری بینه گمانده کف خوشیان خاله خوام سرخات را به هلبسته 100 میلیون که ندیاری سلام ریز خیلی خوشی. خوشگامه ها گنül خوشگاه سوایی سرخات را چاوه بکو زمان سلامت یا تمامی میوانان 100 میلیون که ندیاری سلام ریز خیلی خوشیم. خاله زوایی برای قدری قدری ملحیا سرغدا سرمونه بند چاوه بکو زمان خیراتانا تمامی میوانا 200 میلیون دیاری که شو در خاله زوایی. برای قدری مالی آبا شما. يلا اهو مشي. برای بعدین سرخطا برای احسان عیال شاوه بگو آبا 100 میلیون دیاری گریش بود. بله دوباره دست دیاریه میدارم دلت. آها کب بجمن تششمنه هندت خواگرانه خدا گری سلاگه بودن خوش گلگه کب بجمن تششمنه هندت خواگرانه خدا گری سلاگه بودن خوش گلگه ماتنه کمیک چا خدام دلیم عشقت که ماتنه kemik çağ Kudam dilim eşk etke Yam tedbir bilirenli Kudey vedinememge Yam tedbir bilireye Kudey vedinememge. بله بتا سوایی خانه استخدام شامه بقصامان که قشابره خون ساتنین که ندیاری سلام رزقه خاشید. بله سلام رزق بوداریا برای احسان برای احسان سرخاطران دست خوش قمره یاشار پرودکسیون حواله امین بال سرخاطران کما موسیقی ماموستا قاضی یلدرم سرخاطران تبایی میواناش دور نزدیک ساتنین که ندیاری سلام رزقه خاشید. خوشگاه میا گönül خوشگاه سوایی سرخاطران چامه بکستامان ساتنین که ندیاری گله احساس خیلی خوشی. خوشگاه سنگül خوشگاه سوایی سرخاطران چامه بکستامان سلامتی ها میوانان ساتنین که ندیاری گله احساس بداریا خوشگاه میا سنگül دایکان سوایی دایکان سوایی سرخاطران سریمینه بقدر تبایی میواناش دور نزدیک ساتنین که ندیاری گله احساس بداریا دایکان سوایی بابه. Yakar ben sardı ki Rasyan ben olmaz ki Hatamı kemim tuğyay İşine ben peşmedi ki Yakar ben sardı ki Rasyan ben olmaz ki Hatamı kemim tuğyay İşine ben peşmedi ki Yaşta ve meştu keçi Kopşan yok olmasın ki Yaşta ve meştu keçi Kopşan yok olmasın ki Devreke bu huya Mişine ve peşmedi ki Devreke bu huya Mişine ve peşmedi ki. بله سلام رش باداریا بابه سوایی سرخاطا سیمینه گمده توایی میوانم خیر هاتنا دایکا بکه بابه بکه ساتنی که ندیاری سلام رش خیر خوشیم سلام رش باداریا بابه بکه سرخاطا شابه بکو سامان سرخاطا سیمینه گمده ساتنی که ندیاری سلام رش خیر خوشیم دایکا بکه سرخاطا سیمینه گمده شابه بکو سامان ساتنی که ندیاری سلام رش خیر خوشیم سلام رش باداریا برای بشی. Dil her avaş koreme Yaşlı beşareme Denevit ki heşmevket Mahvenel xamateme Dil her avaş koreme Yaşlı beşareme Denevit ki heşmevket Mahvenel xamateme Peşimani başiş kuye Yavramın eveye Peşimani başiş kuye Yavramın eveye Eğer mi mutlu ben alım Deher beşi voteye Eğer mi mutlu ben alım Deher beşi voteye. بله سلام رش باداریا باره قطاس میوانه تنما قلابان سرخاطا شابه بگو سامان ساتنی که ندیاری سلام رش خیلی خوشی هوای بشی هوای بشی سرخاطا شابه بگو سامان ساتنی که ندیاری سلام رش خیلی خوشی 34 تیدی 34 بله سلام رش باداریا سوای ناصار خیر هاتنا خزیر خواه و خساخه ساتنی که ندیاری سلام رش خیلی خوشی. اول خالد شای بنا خالد سلام رش باداریا خوشگاه سوایی خوشگاه سانگül. خاطر شاوه بکو ساوان سلامت یا میفانان صد دنیا که ندیاری سلام رزق خیلی خوشی سلام رزق با دیاری یا باب سوایی سر خاطر سر گومند یا خالی عمر عمر تمر. صد دنیا که ندیاری سلام رزق خیلی خوشی سلام رزق با دیاری یا مامه سوایی سر خاطر سر گومند یا عمر تمر. صد دنیا که ندیاری سلام رزق خیلی خوشی برا سوایی خالی نجمدی لیبرا رسول سر خاطر سر گومند یا عمر تمر. صد دنیا که ندیاری سلام رزق خیلی خوشی عمر تمر سر گومنده خاطر که خوشا خاله رمضان شاوه بمسلمان صد دنیا که ندیاری سلام رزق خیلی خوشی لزگینه محمود خاطر سر گومند یا عمر تمر که خوشا خاله رمضان صد دنیا که ندیاری سلام رزق خیلی خوشی. آها نبیجی کویم düşmanım dili dili yerim gamımın Nebici dili kuyum düşmanım dili dili yerim gamımın Cideli şavitem yor ketime tay. Heft rojum.